آخری گڈی جیڑی ہے نا اسفالٹ نی، اس ویلے اسفالٹ جیڑی ہے او پان لگی ہوئی ہے پیور مشین نے اندر۔ اور اس تو اگر تساں دساں نا تے جناب اے ایریا جیڑا نا بس رہی گیا ہوا ہے اور اسفالٹ پروسیس جیڑا ہوا ہے او مکمل ہوئی جاسی۔ ویلکم آخنا جناب اگین تساں کی۔ اور فائنل جیڑی اسفالٹ اج سٹارٹ ہوئی سی نا، اس نی ساری صورتحال دسنے آں۔ تکن لگے ہو اس جگہ پر دو گڈیاں ادھر ہن اور ایک گڈی جیڑی ہے نا میں سے خالی ہوئی کے آئی ہے اور اس جگہ پر بالکل اسی اندروں جیڑا نا کلین کرن لگے ہوئے ہن۔ اور اس سائیڈ نی صورتحال اگر تساں دساں نا تے جناب ایک لیئر جیڑی ہے نا او فائنل ہوئی گئی ہے۔ کل تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی سی کس طرح جناب اے ساری لیئر بنی پئی ہے اور اتھا تک جیڑا نا بالکل مکمل کری گئے نا۔ دیکھو ہاں کتنا پیارا اینڈ بنایا نے اس نا۔ اس نے اپر پی ٹی آر وغیرہ چلن لگی ہن اور ادھروں ہن دوسری رو جیڑی ہے نا او سٹارٹ کرنے واسطے ہن پیور مشین جیڑی ہے بالکل اس نے سٹارٹ چ لئی گئی ہے۔ یہاں تکو۔ جس طرح کہ تساں کی لاسٹ دسیا سی نا کہ کس طرح جناب اس نے سٹیپ بنتے سن اور تکو اس نی مزید جیڑی ہائٹ ہے نا، او وی ودھی گئی ہے ہن۔ اے دیکھو۔ اگلی گڈی ہے، ہن ریورس کری کے لے کے جائی رہے ہیں اور کنکریٹ پروسیس اور اسے طرح اسفالٹ پروسیس جیڑا نا آہستہ آہستہ ہن اینڈ نی طرف جائی رہیا ہے۔ رٹھوعہ ہریام برج نی تازہ ترین اپڈیٹس نال شیئر کرن لگے ہاں اور انٹری پوائنٹ جیڑا ہے او بننا سٹارٹ ہویا سی اور اس نے اوپر جس طرح کہ تساں پتہ ہے دو لیئرز جیڑیاں کل فائنل کر چھوڑیاں سن اور اج جیڑا ٹاپ ہے نا بالکل فائنل لیئر جیڑی ہے او اس نے اوپر پین لگی ہوئی ہے اور صبح اس نا جیڑا آغاز ہویا سی او ساری صورتحال تساں کی دسی سی۔ کل بالکل اینڈ والا جیڑا پوائنٹ ہے نا، اتھا تھوڑا جہا حصہ رہی گیا سی، پہلے اس کی مکمل کیتا نے اور اس تو بعد فائنل لیئر جیڑی ہے نا، اس نے اوپر پئی ہے۔ دیکھو کتنا خوبصورت جا ویو ہے اور کتنی پیاری جناب اس نے اندر صفائی تکو اور اس نی چمک تکو۔ نیسٹ پاک انسپکٹر موقع پر موجود ہونے نے، اور جس طرح تساں پتہ نا کہ جتنا بھی یہ کم ہویا نا، یہ نیسٹ پاک نے زیر نگرانی ہویا ہوا ہے۔ اور اس ویلے بھی جناب اسفالٹ وچ بھی تکن لگے ہوسو کہ لیولنگ جیڑی ہے نا، اس کی چیک کرن لگے ہوئے ہیں۔ سامنے تساں تکن لگے ہو، آخری گڈی جیڑی ہے نا اسفالٹ نی، اس ویلے اسفالٹ جیڑی ہے او پان لگی ہوئی ہے پیور مشین نے اندر۔ اور اس تو اگر تساں دساں نا تے جناب، اے ایریا جیڑا نا بس رہی گیا ہوا ہے اور اسفالٹ پروسیس جیڑا ہوا ہے او مکمل ہوئی جاسی۔ اس تو بعد اساں دعا کرنے آں کہ اللہ کرے جلدی دوبارہ تو جیڑا نا اسفالٹ پروسیس جیڑا وا شروع ہووے، ساڑیاں روڈاں جیڑیاں نے او مکمل ہوئی جاون، اور پھر دوبارہ تو انشاءاللہ اسے طرح اسفالٹ پروسیس ہوسی اور او فائنل جناب سارا پروسیس ہوسی اور ادھر جناب عوام واسطے بھی اسی کھولیا جاسی۔ میں صبح اتھے 5:15 بجے آیا ساں اور یقین کرسو اس ٹائم تو لے کے نا تے ہن اس ویلے تک بہت زیادہ عوام اتھا آئی رہی ہے، اور جیڑا بندہ اچھنا تے پچھنا پیا ہے کہ جی اج 15 تاریخ ہے تے افتتاح ہوئی رہیا ہے، تے جناب بندے پھر مڑی کے تکی کے تے واپس لے جانا نے، اجے تے کم ہون لگیا ہوا ہے۔ تے بالکل جناب 15 تاریخ تک اس وقت دسیا سی کہ اس نے اپر جیڑا پروسیس ہے نا، او انہاں مکمل کرنا سی، یعنی کہ کم انہاں مکانا سی۔ اور اجے جس طرح تساں پتہ کہ جیڑی افتتاحی تختی ہے، اس نا بھی کافی زیادہ کم ٹکیا ہوا ہے۔ اس تو بعد سولر جیڑے لائٹاں ہن، انہاں نا کم بھی ٹکیا ہوا ہے۔ اور یہ ایگزیکٹ نہیں سی کہ 15 تاریخ ہی جناب اس نا افتتاح ہے، اور جیڑے اس نال افتتاح ہونے نا جیڑے آفیشلز، او بالکل او اس ڈیٹ پر نہیں ہونے جیڑی ڈیٹ بائی جانی ہے۔ اور وزیر اعظم پاکستان اس نے ظاہری گل ہے، سیکیورٹی معاملات ہر چیز جیڑی ہے انہاں چیک کرنی ہے، اور اس تو بعد جناب یہ سارا پروسیس جیڑا نا افتتاح نا اتھا ہوسی۔ اور فی الحال جناب اج 15 تاریخ ہے، اور تساں کی دسنا جلاں کہ رٹھوا ہریام برج پر کم تساں تکن لگے ہوئے ہو اس ویلے، اور مارننگ نی جیڑی اپڈیٹ سی او وی تساں نال شیئر کیتی سی۔ اور اس تو بعد جناب بیریل تک جیڑا نا اے سارا اج مکمل کرسن، اور اس تو بعد جناب اے کمپلیٹ ہوئی جاسی۔ پھر باقی جیڑا نا اس نی فنشنگ نا کم ہوسی، اس نی باہر وی لائناں وغیرہ لگسن، اس تو بعد ریفلیکٹر لگسن، اور جیڑا سولر پلیٹاں جیڑیاں اج سٹارٹ ہوئیاں نے اسلام گڑھ سائیڈ اپروں، او کنٹینیو ہوسن، اگے سارے جگہ پر لاسن۔ اس تو بعد جیڑی لائننگ اندر لگی رہی ہے، اس کی فائنل کرسن، اور اس طرح جناب افتتاحی تختی جیڑی ہے نا، اس کی فائنل کرسن۔ اور جس طرح اسلام گڑھ سائیڈ پر تساں تکیا نا کہ مٹی شٹی پائی کے نا تے جیڑے کھڈے شڈے نے انہاں کی برابر کرن لگے ہوئے نے، اسے طرح پھر میرپور سائیڈ پر جیڑا سائیڈاں پر جس طرح ہے نا جڑیاں بوٹیاں وغیرہ یا سروٹ شروٹ ہے جیڑا، اس کی بھی سارے کی صفائی وغیرہ کرسن۔ تے دوئے رابطہ سڑکاں نا جیڑیاں، انہاں نی صفائی وغیرہ ہوسی، جیڑے گڑھے شڑے ہوسن انہاں کی بھرسن۔ اور باقی جناب اے جیڑا مین پوائنٹ ہے نا، جیڑی ہے انٹرنس ہے اور پل نا جیڑا ٹاپ ہے، اس کی جیڑا ہے اے فائنل کرسن۔ اور اس تو بعد جناب جس لے اس نی اوپننگ ہوئی جاسی، مثلاً افتتاح اس نا ہوئی جاسی اور دعا وغیرہ ہوئی جاسی، اس تو بعد پھر پراپر جیڑا ہے نا روڈ ورک سٹارٹ ہوسی۔ اور ایہہ کمپنی جناب روڈاں نا کم جیڑا ہے کنٹینیو کرسی اور بہتر طریقے نال جس طرح جس جس جگہ اپروں خراب ہے، اس جگہ اپروں روڈ جیڑی ہے نا پٹسن، اسی پٹی کا دوبارہ تو اس نے جیڑے حفاظتی پشتے نے انہاں کی بناسن، اور جس جس جگہ پر جناب جو جو پرابلم ہے نا، وہ ساری سیٹ کرسن۔ رٹھوا ہریام برج نی ٹاپ اپروں تساں کی ویو دسن لگے ہاں۔ انٹرنس جیڑی ہے بنی رہی ہے اور اج فائنل ڈے ہے انٹرنس نا، اور آخری گڈی جیڑی ہے اس ویلے اسفالٹ پائی رہی ہے۔ جس کوالٹی نی تساں روڈ تکی رہے ہو نا، اس لے بنتی ہے، جس طرح اس نا سٹارٹنگ پوائنٹ سی، یعنی کہ جس طرح گیڑا فریش پیا سی، اس تو بعد جناب اس نے اپر دو لیئرز جیڑیاں نے او پئیاں، اور اج تیسری اور فائنل لیئر اس نے اپر پئی رہی ہے۔ اور کس سٹینڈرڈ نا کم ہوئی رہیا ہے، اے سارا تساں تکیا ہوا ہے۔ اور اسے طرح انشاءاللہ اس نا جتنا بھی دوواں رابطہ سڑکاں نا کم ہے نا، او اسے سٹینڈرڈ نال ہوسی اور اسے جناب لیول پر ہوسی۔ اور جس طرح کہ میں تساں دسیا سی نا کہ انشاءاللہ جیڑیاں اساں نیاں روایتی سڑکاں بننیاں نا، انہاں تو بہوں ہٹی کے اے روڈاں ہوسن۔ چوک شہیداں تو لے کے نا تے کلیال تک جیڑی روڈ بنتی سی نا، اس نے اپر بھی سنگل لیئر پئی سی اور آنے سن اس نے اپر ایک لیئر اور پاسن، لیکن اج تک اس نے اپر جیڑی فائنل لیئر ہے نا، او نہیں پئی سکی، نہ ہی اس نے اپر کوئی ریفلیکٹر لگی سکے، نہ اس نے اپر لائننگ لگی سکی۔ اور حال وچ ہی تساں کی پتہ ہے کہ قائد اعظم چوک تو لئی کے تے چوک شہیداں تک روڈ بنتی سی، اس روڈ نے اوپر وی جیڑا نا فائنل لیئر اجے تک نہیں پئی، اور نہ ہی اس نے اوپر وی لائننگ، نہ ہی اس نے اوپر ریفلیکٹر لگی سکن۔ اور تساں تکی سکنے ہو کہ کتنا فاسٹ کم ہوئی رہیا ہے۔ ٹاپ نا جتنا وی کم سی نا، اس کی بالکل انہاں فائنل کیتا، اور نال ہی جناب اس نے اوپر لائننگ اور مڈل لائن جیڑی ہے، او وی لگی گئی ہے، اور اس تو بعد انہیں ریفلیکٹر جیڑے ن، او لگی جاسن، اور اتنی تیزی نال کم ہوئی رہیا ہے۔ اور بالآخر جناب جیڑی لاسٹ گڈی سی نا، او وی خالی ہوئی گئی ہے۔ اور ارلی مارننگ جناب اتھا گڈیاں آئیاں سن، اور اس ویلے تقریباً 1 بجے نا ٹائم ہونے آلا ہے۔ اور اس ویلے جناب اسفالٹ جیڑی ہے نا، او مکمل ہوئی چکی ہے، یعنی کہ جیڑی اس نی فائنل لیئر ہے نا، او وی بنی گئی ہے جناب۔ اور اس نے اوپر جیڑا نا رولر وغیرہ، اور اس تو بعد جناب پی ٹی آر جیڑے نا، او اس نے اوپر چلسن اور اس کی جناب بالکل ایڈجسٹ کرسن۔ سامنے تساں تکن لگے ہوئے ہو، کنٹینیو رولر اور پی ٹی آر جیڑے نے اس نے اوپر چلن لگے ہوئے ہیں۔ اور اس طرح جناب جیڑا انٹری سی نا، اے ساری مکمل ہوئی گئی ہے۔ اور 100 میٹر جیڑا بنایا سی نا انٹرنس، اس کی بالکل کمپلیٹ کر چھوڑیا ہوا ہے، اور اس نے اوپر ترے لیئراں جیڑیاں نا مکمل ہوئی گئیاں نا۔ تکن لگے ہن گڈی جیڑی ہے نا لہی گئی ہے، اور پی ٹی آر جسٹ اوپر ٹاپ اوپر رہی گئی ہے۔ کمپلیٹ اپڈیٹ دتی ہے تساں کی کل نے ولاگ وچ وی، اور اج نا مارننگ ولاگ وچ تساں کی سٹارٹنگ پوائنٹ دسیا سی، اور اس ویلے جناب تساں تکن لگے ہو کہ الحمدللہ اے مکمل ہوئی چکی ہے روڈ، اور اس نے اوپر ترے لیئراں پئی چکیاں ہن، اور باقی جناب ہن اس نے اوپر ٹاپ نا جیڑا کم ہے نا، لائننگ وغیرہ، او اس تو بعد شروع ہوسی۔ جی ویورز، تساں ڈرون شاٹ وی تکن، بالکل اینڈنگ نے، اور پیور مشین جیڑی ہے بالکل لائی چھوڑی ہے نے بن، اور اس کی ہن صفائی وغیرہ کرن لگے ہیں۔ اور جیڑا اسفالٹ نا پروسیس سی نا رٹھوا ہریام برج پر، اس وقت تک نا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ کیسی لگی تساں کی؟ کمپلیٹ اپڈیٹ دتی ہے۔ کل نا ولاگ وی جس وقت کیا سو ماشاءاللہ بہت زیادہ پسند کیتا، اور اج وی جناب تساں کی کمپلیٹ اپڈیٹ دتی ہے، اور اس وقت تک نی جو وی تازہ ترین سی تساں نال شیئر کیتی ہے اس سائیڈ اپروں۔ اور اس تو بعد انشاءاللہ نیکسٹ جیڑا وی کم اتھا سٹارٹ ہوسی، او وی انشاءاللہ تساں نال شیئر کرساں۔ جی ویورز، ساری اپڈیٹ تساں تکی ہے، اسفالٹ پروسیس مکمل ہوئی چکیا ہوا ہے اور پیور مشین نی صفائی جیڑی ہے نا، او شروع ہوئی گئی ہے۔ تے اچھو ہن جلنے آں بیس آلی سائیڈ پر اور ادھروں تساں کی لے کے جاساں اسلام گڑھ سائیڈ پر۔ جس جگہ پر اج پولاں نے اوپر سولر پلیٹاں اور لائٹاں لگی رہیاں ہن۔ تے اچھو ہن جلنے آں بیس آلی سائیڈ پر۔ فائنلی پہنچی آیا جناب اسلام گڑھ سائیڈ پر، اور سامنے تکو جناب پہلی سولر پلیٹ اور پہلی لائٹ جیڑی ہے نا، او فٹ کر چھوڑی ہے نے۔ اے تکو۔ جی جناب، تکو ہاں اسلام گڑھ والی سائیڈ اپروں میرپور سائیڈ نا ویو، اور اے اوپر جیڑا نا کرین کھلتی ہے اور کم کرن لگے ہن، اور موٹر سائیکل میں اتھی کھلاساں، اتھوں جناب ڈائریکٹ اپر جلنے آں، کیونکہ اتھوں بالکل شارٹ ہے، ادھروں پھری کے نا کافی ٹائم لگنا ہے۔ تے اچھو ہن جلنے آں اپر، تے تساں کی دسنے آں جناب کہ کس طرح جیڑا نا سولر پلیٹاں اور لائٹاں کس طرح فٹ ہوئی رہیاں ہن۔ فائنلی جناب پہنچی آیا اسلام گڑھ سائیڈ پر، اور سامنے تکو جناب بکٹ جیڑی ہے نا، اس نے نال لائی ہوئی ہے کرین نے، اور اس نے اندر سولر بھی ہے، لائٹ بھی ہے، بندے بھی ہیں، اور کرین جیڑی ہے نا، اسی ٹاپ اپر لے کے جائی رہی ہے، اور ٹاپ اپر جائی کے نا تے سولر فٹ کرسن، اور نال ہی جناب لائٹ جیڑی ہے نا، او بھی اس جگہ پر لاسن۔ سولر پلیٹاں نے جیڑے فریم ہن نا، او تساں تکن لگے ہو کافی زیادہ بھرے ہوئے ہن ٹرالی نے اندر۔ جس دن پنڈی تو ٹریلا آیا سی نا، اس دن تساں کی انہاں نا ویو بھی تکایا سی۔ یا تکن لگے ہو ہن بکٹ جیڑی ہے نا، سلولی لے کے جائی رہی ہے انہاں کی بالکل اینڈ پر، اور پھر اگے ورکنگ ہونی ہے۔ بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو تساں اسلام گڑھ سائیڈ اپروں۔ اور اج جس طرح کہ تساں دسیا نا کہ جتنے بھی پول لگے نا، انہاں نے اوپر لانا سٹارٹ کرسن، اور اج اسلام گڑھ سائیڈ اپروں جناب انہاں نی فٹنگ جیڑی ہے نا، او سٹارٹ ہوئی ہے، اور سولر پلیٹ اور لائٹ جیڑی انہاں نے اوپر لگن لگی ہے۔ اور اس تو بعد باقی پھر انہاں نے نیکسٹ جیڑا پروسیس ہوسی، بیٹری وغیرہ اور سارا کچھ جناب انہاں نی فٹنگ جیڑی ہے اور انہاں کی مضبوطی جیڑی ہے انہاں نی ساری، او آہستہ آہستہ جیڑا ہے نا ہر چیز جیڑی ہے اسی فائنل کرنے جاسن۔ کمپلیٹ پروسیس تکو جناب، کس طرح اس نی فٹنگ ہوسی، باقی سولر پلیٹ کس طرح فٹ کرنے سن پے، او وی تساں کی دسیا ہوئے۔ اے ہن پہنچی گئے جناب بالکل پول نے ٹاپ اپر۔ جی جناب، تکن لگے ساں جیڑی بکٹ ہے نا، اس کی اس نے نال جیڑا وے او ہک کیتا نے تاکہ جیڑا نا ہوا نے اندر او ہلے نا۔ ہن تساں تکن لگے ہو کہ سولر پلیٹ جیڑی ہے نا، پہلے ٹاپ اپر جیڑی ہے سولر پلیٹ لگی ہے، اور اس نا جیڑا فرنٹ ہے نا، اس نے اپر لاسن لائٹ۔ تن بندے جیڑے نا بکٹ اچ گئے ہوئے، اور اس طرح ون بائی ون سارا پروسیس مکمل ہوسی۔ جی جناب، اور فائنلی ہن تساں تکن لگے ہو جناب کہ سولر جیڑا ہے نا، اسی فکس کر چھوڑیا ہوا ہے فریم کی، اور ہن اگے فرنٹ والی سائیڈ پر لائٹ لان لگے۔ اور یہ پروسیس ہوسی ون بائی ون کری کے نا، جتنے بھی پول لگے ہیں انہاں نے اوپر اسے طرح سولر پلیٹاں اور پھر مڑی کے نال انہاں نے لائٹاں جیڑیاں نا، وہ فکس کرنے جاسن۔ کیسا لگا تساں کی اج نا سپیشل ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ میرپور سائیڈ پر اسفالٹ نے سارا پروسیس تساں کی دسیا ہوا ہے، اور اسلام گڑھ سائیڈ پر تساں کی دسیا کہ کس طرح اس نے اپر سولر پلیٹاں اور اس تو بعد جناب لائٹاں لگن لگی ہیں۔ تے اس ولاگ کی اتھی اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ ولاگ کی دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔